مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ رشکئی خصوصی اقتصادی زون ءَ چینی ٹیکنالوجی ءِ نپ چست کنگ ءَ ایں، سی پیک ءِ درچ ءَ اقتصادی زون سرجم کنگ مئے واہش ایں۔ پاکستان ءُ چین مدام یک ءُ دومی ءِ ہمراہ داری کتگ، پاکستان ءَ سرمایہ کاری کنگ ءِ واستہ چین ءَ دعوت دئیں۔ پاکستان تحریک انصاف ءِ وائس چیئرمین شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ پنجاب اسمبلی ءِ دیوان ءِ جاہ ءَ بدل کنگ آمید گس ءَ چیلنج کنگ بیت، ایوان اقبال ءَ سرکار پنجاب اسمبلی ءِ دیوان طلب کتگ۔ گوست ءَ اے وڑ ہچبر نہ بوتگ، پنجاب ءِ سرکار ءَ اسمبلی دیوان لوٹائینگ ءِ بابت ءَ فیصلہ ءِ سرا دوبر چاری بہ کنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ سینیٹر ءُ پیسریگیں مزن وزیر یوسف رضا گیلانی ءَ گوشتگ کہ پرویز مشرف ءِ ملک ءَ واتر آہگ ءِ سرا مارا ہچ وڑیں ایراد نیست، مشرف پاکستان ءَ بوتگ، ما ہما وہد ءَ گوشتگ کہ ما مشرف معاف کتگ۔ پاکستان آئی ءِ لوگ ءَ، آ واتر آہگ لوٹیت، اتک کنت۔ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد ءَ گوشتگ کہ اے ملک آئین ءُ قانون باز زوراکی بوتگ، مئے دست ءُ پاد بستگ ءُ ما غلام ایں۔ پرویز مشرف ءِ ملک ءَ واتر آرگ ءِ بابت ءَ گپ ءُ تران بوہگ ءَ ایں۔ آ 10 سال ملک ءِ حاکم بوتگ، آئی ءَ دو رند ءَ آئین پروشتگ، آمید گس ءِ سرا ارش کتگ۔ آئی ءَ وتی دور ءَ سپریم کورٹ ءِ چیف جسٹس مید گپتگ ءُ کشان کتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون سینیٹر رضا ربانی ءَ گوشتگ کہ پرویز مشرف ءَ آئین پروشتگ، آئی ءِ ہلاف ءَ آمید گس ءِ فیصلہ موجود ایں۔ پیپلز پارٹی ءِ مدام روایت بوتگ، اگاں ہمینچو مزنیں مردمے بہ بیت، تری آ ڈکٹیٹرے بہ بیت، آئی ءِ مرگ ءِ سرا وشی درشان کنگ نہ بیت۔ بائدیں پرویز مشرف ملک ءَ آہگ ءِ اجازت دئیگ بہ بیت۔ پاکستان تحریک انصاف ءِ سینیٹر اعجاز چوہدری ءَ گوشتگ کہ پرویز مشرف یا ہما مردم کہ 2 ہفتگ ءِ واستہ درملک ءَ شتگاں، واتر بیایاں، ما پرویز مشرف ءِ واتر آہگ ءِ مخالف نیاں، بلے واتر آہگ ءَ پد قانون وتی راہ ءَ بہ گیپت، اگاں قانون درستانی واستہ یک حساب بیت، گڑا ملک دیمروئی کنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ ڈی I G I S P R باید ایں سیاسی معاملہانی تشریح مہ کنت۔ D G I S P R وت گوشی کہ فوج چہ سیاست ءَ دور کنگ بہ بیت، درملکی پندل ءِ سرا جوڈیشل کمیشن جوڑ کنگ بہ بیت، ہما کس کہ پندل ءَ ہوار آں، آہانی نام دیم ءَ آرگ بہ باں۔ اسلام آباد ءَ شیریں مزاری ءِ ہمراہی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ اسد عمر ءَ گوشتگ کہ عارف علوی ءَ ذاتی بستار ءَ چیف جسٹس نمدی نبشتہ نہ کتگ، آئی ءَ سپریم کمانڈر ءِ بستار ءَ نمدی نبشتہ کتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءَ گوشتگ کہ ما زانیں کہ مہلوک باز مشکل ءُ جنجالانی آماچ ایں، گوستگیں سال ءِ وڑ ءَ اے سال ءَ ہم بجٹ ءَ نوکیں ٹیکس جنگ نہ بوتگ، مہلوک بجٹ ءَ ریلیف دئیگ بوتگ۔ I T sector ءُ کسانیں صنعتانی واستہ ٹیکس 13 درسد کم کتگ ءُ 3 درسد کتگ۔ بجٹ ءَ دیمروئی منصوبہانی واستہ ریکارڈڈ فنڈ ایر کنگ بوتگ۔ پنجاب ءِ سرکار ءَ اسپیکر ءِ واک ءُ اختیار محدود کتگ ءُ پنجاب ءِ گورنر بلیغ الرحمان ءَ آرڈیننس داتگ۔ صوبائی اسمبلی قانون ءِ محکمہ ءِ چیر دست کنگ بوتگ۔ صوبائی اسمبلی ءِ واک ءُ اختیار محدود کنگ ءِ واستہ محکمہ قانون ءِ سمری تیار کتگ۔ صوبائی اسمبلی ءِ رولز آف بزنس مین آرڈیننس ءِ وسیلہ ءَ ترمیم کنگ بوتگ۔ بنجاہی وزیر خورشید شاہ ءَ گوشتگ کہ باسک پارلیمنٹ پرچا نیایاں، ہما باسک کایاں کہ 2 کلاک ودار کناں ءُ کم شرف باں واتر رواں۔ بجٹ ءِ سرا گپ جنوک نیست، اے جوانیں وڑے ءَ ابید ہم باسک پرچا گشتانک ءَ نہ دیاں۔ اگاں جاور ہمے رنگ باں، ما ہم ایوان ءَ نیائیں۔ پیسریگیں بنجاہی وزیر مونس الہی ءِ ہلاف ءَ منی لانڈرنگ ءِ مقدمہ درج کنگ ءَ ہوار دو ملزم دزگیر کنگ بوتگ اَنت۔ مونس الہی ءِ ہلاف ءَ نبشتہ کتگیں مقدمہ ءِ بابت ءَ ایف آئی اے ءِ واکدارانی گوشگ اِنت کہ پٹ ءُ پول شاہدی رسگ ءَ پد مقدمہ درج کنگ بوتگ۔ بنشون ءِ رد ءَ مونس الہی ءِ ہلاف ءَ ہندی ءِ وسیلہ ءَ در ملک ءَ زر دیم دئیگ ءِ بہتام اِنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مونس الہی ءِ مقدمہ ءِ سرا دلگران مہ بی، اے عمران خان ءِ داتگیں سوگاتے۔ شوگر انکوائری ءِ سبب ءَ دیما اتکگ۔ عمران خان ءِ دور ءَ مونس الہی ءِ دزگیری ءِ فیصلہ بوتگ، اے انکوائری ہما دور ءَ سرجم بوتگ۔ ما گوستگیں سرکار ءَ تیار کتگیں فائل ءِ سرا کاروائی بندات کتگ۔ عمران خان ءَ آئی ءِ ہلاف ءَ کاروائی سرجم کتگ ءُ فائل ایر کتگ۔ پیسریگیں بنجاہی وزیر مونس الہی ءِ نیمگ ءَ ایف آئی اے منی لانڈرنگ ءِ مقدمہ لاہور ہائی کورٹ ءَ چیلنج۔ مونس الہی ءِ وکیل عام سعید ءَ گوشتگ کہ مقدمہ ءِ پیسر انکوائری کنگ المی اِنت، ابید پٹ ءُ پول ءَ مقدمہ بوت نہ کنت، ایف آئی اے مقدمہ بدنیتی اِنت۔ پیسریگیں بنجاہی وزیر مونس الہی ءَ گوشتگ کہ سرکار لٹ ءُ کٹ بکن ءُ مقدمہ جوڑ بکن، بلے عمران خان ءِ رندگیری ءَ یلہ نہ کناں۔ شوگر ملز ءَ منی سرمایہ کاری ڈکلیئرڈ اِنت، ایف آئی اے من دزگیر کنگ لوٹیت، بکن۔ الیکشن کمیشن ءَ پاکستان تحریک انصاف ءِ foreign funding case chief election commissioner Sikandar سلطان راجہ ءِ سروکی ءَ گوشدارگ بوتگ۔ کیس ءِ گوشدارگ ءِ نیام ءَ پی ٹی I ءِ وکیل انور منصور ءَ فارن فنڈنگ کیس نبشتہ کنگ ءِ سرا ایراد گپتگ۔ چیف الیکشن کمشنر سلطان راجہ ءَ کڈنی داتگ کہ پی ٹی I ءِ ممنوعہ فنڈنگ کیس ءَ فارن فنڈنگ کیس نبشتہ کنگ مہ بیت۔ لاہور ءِ تھانہ فیکٹری ءِ دمگ ءَ یک لوگے ءَ زالبولے ءَ ہوار چار مردمانی لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا ملزم رضوان ءَ مرد ءُ جن ءُ وتی سنگت کشتگ ءُ پدا وت کشی کتگ۔ لوگ ءِ دروازگ بند بوتگ، رضوان ءِ لاش ءِ کرا پستول ایر بوتگ۔ ڈالر ءِ نہاد ءِ گیشی ءُ کلدار ءِ قدر ءِ کمی ءِ رد برجاہ اِنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ تاریخ ءِ برزتریں سطح ءِ سر اِنت۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نہاد ءَ 84 پیسہ ءِ گیشی ءَ پد ڈالر ءِ نہاد 206 کلدار ءِ سر اِنت۔ بلوچستان ءَ لین ءِ بدترین لوڈ شیڈنگ برجاہ اِنت، ترندیں گرم ءَ مہلوک ءِ بے لینی ءَ گوازینگ ءَ لاچار اِنت۔ بلوچستان ءَ کلاکانی کلاک لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر اِنت، ملک ءَ لین ءِ شارٹ فال ءَ 6000 ءَ جہل نیتکگ۔ پیداوار 22000 ءُ لین ءِ لوڈ 28000 میگاواٹ اِنت۔ پنجاب، سندھ ءُ کے پی کے ءَ ہم کلاکانی کلاک لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بیپار اثرمند اِنت۔ پیسریگیں تہی کارانی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ امپورٹڈ سرکار ءِ ایجنڈا وتی کیسانی ہلاس کنگ اِنت۔ میان استمانی پندل ءِ درچ ءَ تحریک عدم اعتماد ءِ بندات ءَ لندن ءَ بوتگ۔ نوں نواز شریف پاکستان ءَ آہگ ءَ کئے ءَ داشتگ؟ پرویز مشرف ءِ فوج ءُ آئی ءِ سروکانی پاکستان ءَ آرگ جوانیں فیصلہ یے۔ نواز شریف ءَ ایشی ءِ پلہ مرزی کنگ ءَ ابید دگہ ہچ آپشن نیست اِنت۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستان ءِ فورسز ءِ نیمگ ءَ مہلوک ءِ سرا زوراکی برجاہ اِنت۔ ہندوستان ءِ فورسز ءِ کشمیر ءِ دمگ شوپیاں ءَ دو ورناہ کشگ بوتگ ءُ فورسز ءِ لوگ لوگ ءِ پٹ ءُ پول ءِ نیام ءَ تیرگواری ءَ دو ورنا جنگ بوتگ ءُ کشمیر ءِ بازیں دمگاں انٹرنیٹ ءِ سروس ہم معطل اِنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ امریکہ ءَ مئے سرا دزانی ٹولی یے مشتگ، اگاں ایشانی سرکار پشت کپیت گڑا جمہوریت پشت نہ کپیت۔ اے پاکستان ءِ انصاف ءِ نظام تباہ کنگ ءَ۔ راجہ ریاض ءَ قومی اسمبلی ءِ اپوزیشن لیڈراں تو بہ زاں جمہوریت ہلاس اِنت۔ سرکار ءِ نشتگیں درستانی زر دری ملک ءَ اَنت ءُ استیں سرکار ءَ ہوار درستیں مردم وتی کیسانی ہلاس کنگ ءَ اتکگ اَنت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ وامانی ادا کنگ ملک ءِ مستریں جیڑہ اِنت۔ پی ٹی I ءَ وتی دور ءَ 79 درسد وام زرتگ۔ پاور سیکٹر اگاں شریں وڑے ءَ چلائینگ نہ بوت، ملک ءَ مزنیں تاوانے بیت۔ پاور سیکٹر ءِ سبسڈی دومی مزنیں جیڑہ اِنت ءُ پاور سیکٹر ءِ گردشی وام 2500 ارب ءُ گیس سیکٹر ءِ وام 1500 ارب کلدار اَنت۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ مئے 3.5 سال ءِ محنت 3 ماہ ءِ تہا تباہ کنگ بوتگ۔ عدم اعتماد ءِ وہد ءَ پاکستان ءِ زر مبادلہ ءِ ذخائر 16 ارب کلدار ءَ گیش بوتگ۔ اقتصادی سروے رپورٹ گواہی دئیگ ءَ اِنت کہ ملک دیمروئی ءِ نیمگ ءَ گام جنان بوتگ۔ ماہے ءَ پد اے سرکار برجاہ مانیت یا ناں، اے زانگ نہ بیت۔ خضدار ءَ ایگریکلچر ریسرچ انسٹیٹیوٹ خضدار ءِ دمگ باغبانہ ءَ انت کہ بلے سرکار ءِ نادلگوشی سبب ءَ اے بنجل سدانی حساب ءَ درچک ادارہ ءِ نادلگوشی سبب ءَ ہشک ءَ۔ اے آر آئی ءِ ڈائریکٹر خضدار گوستگیں بازیں ماہاں چہ بیگواہ انت، چریشی سبب ءَ بازیں نایابیں درچک ناکارہ انت۔ مکران داں کراچی کوچ ءُ بسانی باڑہ ءِ گیش کنگ ءُ اے دگہ جیڑہانی سرا کمشنر مکران بشیر احمد مینگل ءِ سروکی ءَ دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ اقبال شاہزئی ءُ اے دگہ ٹرانسپورٹراں بہر زرتگ۔ نال ءِ دمگ کلی چورو گریشی ءِ نوکیں دور ءَ ہم سرکاری اسکول ءِ آسراتی ءَ زبہر، چک ڈن ءِ سرا نشتگ ءُ وانگ ءَ لاچار انت۔ اسکول ءِ ماڑی نہ بوگ ءِ سبب ءَ چکانی وانگ اثرمند انت ءُ دمگ ءِ مہلوک ءَ لوٹ کتگ کہ مئے چکاں اسکول ءِ آسراتی دئیگ بہ بیت۔ امریکی قونصل جنرل ولیم مکانوالے ءَ گوں پنجاب اسمبلی ءِ اسپیکر چوہدری پرویز الہی ءَ اسمبلی ءِ چیمبر ءَ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ پاکستان ءُ امریکہ ءِ سیادی ءِ گہتر کنگ ءَ ہوار پارلیمانی باہمی دلچسپی ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ امریکہ ءِ قونصل جنرل ءَ گوشتگ کہ گوں پاکستان ءَ وتی سیادی ءَ باز ارزشت دیاں۔ پنجاب اسمبلی اسپیکر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ پاکستان دنیا ءِ ایمنی ءِ واہشمند انت۔